استاد محترم بیٹھے انہاں دے اور تہاڈے درمیان بالکل حائل نہ ہو سی جڑا میرا وقت ہے میں اتنا نہیں پڑھنا زیادہ اوپر سے میں بالکل حاضر ہوں ان کو اجازت مانگ کے بھی اوپر دبا جی تین شعبان کو جبرائیل نے اعلان کیا عرش والوں یہ حسین حضور بکھرتے دیکھو اس طرح شعبان بڑی بڑی سنی ہے لیکن ذرا محنت دیکھنا حق بنے پھر حق جا کے تائید کرنا تین شعبان کو جبرائیل نے اعلان کیا عرش والوں یہ حسین حضور بکھرتے دیکھو میں چار سطرہ لکھیاں جڑیاں جناب نو سناون چاہنا خدا دا کہتے کرم نہ ہوتا ہوتا ایک اچھی ہے اگر اس چیز دی قیمت ایتھے نہ ملی تے پشاور وچ نہیں مل سکدی خدا دا کہتے کرم نہ ہوتا ہوتا فیصلہ آپ کرے جو گل کتنی آئی تے اسی بولے کتنے او آخری بندے تے غازی دا نام سر جائے میں کائنات دی قیمت دی سطر سناوا خدا دا کہتے کرم نہ ہوتا حسین دی گپ دا بھرم نہ ہوتا جنہاں دا کوئی نہیں اور لوگ جن حاج غازی تے دا اللہ نہ ہو ہاتھ ہے نوکر غازی تے دا چال جو ہاتھ چے تو سفر کیتا ہے کوڑیاں زیارت نہ کرنا اس کا مشورہ ایسا دیوا میرا ذریعہ نجات ہو جاوے گھر پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو گھر پہ عباس کا پرچم ہو استاداں دیاں دعاواں دا صدقہ پاک سیداں نے کلم عطا کیتا ہویا میں قصیدہ جڑا پڑھنا میری اپنی محنت ہوئی ساجد بھائی جڑا میں قصیدہ پڑھنا چاہنا اس انداز دا قصیدہ کوئی ایک ذاتے بھی تسی ویکھو جی سرائی کی پڑھنا میں صرف تہاڈے واسطے محنت کر کے آیا اگر تو سمجھو نا میری محنت ہے پھر اتنی تاریخ فرماونا جتو تک منجا میں تھوڑے حق اس دعا کرے دا مجھے اجازت ہے سناواں قصیدہ او جناب سیدا دے گھر گھر نے سجایا ہے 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 خدا دے نور دا بادل سمانے بیت چھایا خدا دے نور دا بادل زمانے بھرت چھایا ہے خدا دے
بھائی الطاف جی نوکر دی محنت ویکھنا زمین تے اجڑے والا سامان صحیح ہو حسین آ کے لمحہ بھی ضائع نہیں کرے گا اللہ میرے پاس دیکھیں اللہ تعالی میں محنت کر کے آیا شیخ پیر بڑا دمدار شعبان امام حسین علیہ السلام کا ظہور ہویا کبھی میں کربلا دنیا دے آئے آواز توحید ہے عرش بھی سجاؤں عرش بھی سجاؤں فرشتے در فجر کے آئے آواز تو کرتا ہی میں اللہ پیار بچے بھی آمد ہے اجر چلو ان سنو تو میں ساری رات پڑھتا رہا
مہربانی احمد بھائی تھوڑی سن کے ناراض ہو گئے مامی تے احمد کیوں منے میں میں اللہ حسین دی احمد کیوں نہ مناواں جن چہرے رکھ لے نکاری ہوے جدی حد تو احمد کے زواری ہوے ان دی احمد تے خوشیاں نہ کیوں نہ کراں جدی پہلی محمد سواری ہوے تکو اج جیڑی رشتے دی پہچان ہے نبی بی بی تے بچڑے دا احسان ہے تکو بلہ تے فتوی دا کوئی نر نے حق جو کروالا ہے دنی پولیس نے کیا ہمیں میں مصرہ مکمل بھی
نہیں جنوں چنگا لگے او سدے جنوں نہ لگے او ذاکر داد منگدا ہے لفظوں دی الگ ہے سیٹنگ دی الگ ہے تے اگر دل ہوے تے میں سیٹنگ نال قصیدے کو میں ذرا اپ گریڈ کر کے آیا